بسم الله الرحمن الرحيم. ምዕራፍ ኣቲን። ብስም ኣላህ ኣርራሕማን ኣዝዩ ርህሩህ። والتين والزيتون. ብዳዕሮን ኣውሊዕን እምሕል። وطور سينين. ብእምባ ሲና እውን። وهذا البلد الأمين. በዚ እሙን ሃገር ከኣ እምሕል። لقد خلقنا الإنسان في أحسن تقويم. ንሰብ ካብ ኣዝዩ ዝጸበቐ ቅርጺ ፈጢርናዮ። ثم رددناه أسفل سافلين. ካብኡ ትሕቲ ዝተሓቱ ጌርና መሊስናዮ። إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون. ግን እቶም ዝኣመኑ ሰናያት ዝገበሩ ዘየቋርጽ ዓስቢ ኣለዎም። فما يكذبك بعد بالدين. ብምዕሳቡ መርትዖታት ምስ ተጋህዱ እንታይ ሓሰወካ? أليس الله بأحكم الحاكمين؟ ኣላህ ካብ ኩሎም ፈረድቲ ዝበለጸ ፈራዲ ኣይኮነን ድዩ?